با ثروتمندترین بازیگرهای ایران آشنا بشیم. رتبه دهم بهرام رادان با ثروتی حدود 240 میلیارد تومان. رتبه نهم لیلا حاتمی با ثروتی حدود 310 میلیارد تومان. رتبه هشتم پیمان معادی با ثروتی حدود 360 میلیارد تومان. رتبه هفتم نوید محمدزاده با ثروتی حدود 390 میلیارد تومان. رتبه ششم ترانه علی دوستی با ثروتی حدود 440 میلیارد تومان. رتبه پنجم شهاب حسینی با ثروتی حدود 490 میلیارد تومان. رتبه چهارم پژمان جمشیدی با ثروتی حدود 560 میلیارد تومان. رتبه سوم رضا عطاران با ثروتی حدود 670 میلیارد تومان. رتبه دوم مهران مدیری با ثروتی حدود 880 میلیارد تومان. رتبه اول هم محمد رضا گلزار با ثروتی حدود 1100 میلیارد تومان. حالا شما بگید کدومشون رو بیشتر از همه دوست دارید؟ اگر به این سبک از موضوعات علاقه‌مندید با فک فارسی وان همراه شوید.